أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم المشتر سب سلام قبول منظور کے تو انشاءاللہ دو قلب پتہ تمیلوی پا مشتر سب بمانے تو بس سٹی دے ریز دا منزت روانیو تو موزا وڑی کا انہی قلب پوکو چی منوالو سدوی دری خبریو کو جی سال آتے پر مینگم کہ ماشاء اللہ زبردست موسم دے تو سیوی نہیں رہنی پسپی نہ جھولی کے روتل ہے موسم اے ون دے خدا سی سوز در یو ٹری پرے سا خبر مبر بو گو چی سال آتے پر مینگم کے انشاءاللہ بگا تا خودی دی نروز دا نروز دا جی نروز چی دے یا غد منسے ہو دے ناگی تا بو پا اٹینڈنس کی جو خیر سا ٹیلیفونی کڑے ہو کارڈی دستا کلے ہو نمو تو مجدہ بغام شمو یہ بغیر دے خبر دی سوت ہوتا نروز دا خود دیر خب منے دام دے ما شاء اللہ وہ خوش وے بے مخی پختون اسوسییشن پر ایگزیکٹیو کمیٹی کی ہو پر مو سارا ہو ایک کومیٹی دیر خدمت کرے ہو اس خالق ممبری تب بزی یا جون تب بزی مدا خو دغه نه بل شکر پر ساده هغه و دغه منځه وځه ته ان شاء الله سوبي غاتا او به سبوت دې مې په پختون اسوسییشن کې شزو شزو سره مکس هغه دې ورک شاپ ته او د ټورون روسی خرسا هغه دې لنګ څه خبرې کې مخاله نو کته دې ته ملو شي دوه بجو نه بعد ان شاء الله شدې بو یو طرف ته وی سړي بو بل طرف ته وی نو او ورک شاپ ان شاء الله سبوتے بھی میں بے پکے دوی ہفتے پوتے شوی بس بے پکے وہ ہفتے دی سکول چھٹی شوا نن سبو خی مشمون بنے دیر سٹریس دے انگزائیٹی دے بنے اے اگو ان کے انہوں نے دی یہ ماتس اگزامی نیکس ویک دے پتاز دے بنے تو جمعے بنے ماتس اس بایالی جی اگزامی تیر شو وہ آری اگزام تیر شو انہوں پاگو بنے دیر پریشر دے پریشر دے دے کہ دیر اخوری مری کڑی دا خبر ہی شیرو تو دیر دیر سولہ منا ارے کہ شیرو السلام علیکم اور ڈیرا مانا ٹیلیفون سے بیا کرے ہوتا تو کاغیر بنو نو مر گرے مجھے ڈیر خوش ہو خوش میں شیرو تو ڈیر دیر سولہ منا سید رحمان دیتا عثمانی دیتا کی تھا کپتان صاحب تھا اور ٹھول دی مجھے مرگر ہی دی دولون تھا مجھے صدر تھا ٹھول تھا سلامنا پورے رہو رہی کری مشر تھا ماشاء اللہ بلا جی مطلب ٹیلی فون کرے نیم گھنٹہ ہو سلا گیا ہم خیر سا اگر تو ٹھول انفارمیشن ہوئی لیکن پکڑی کی دوست ہے پکڑی یاد ہے اگر زبردست پور رہو دے ماشاء اللہ اگا اچھے دے بول رنگ زبردست رہو دے دو دکان ہے دن سر مجھے مجھے رکھا ما خم دور دکان دے سکے روزہ سر مجھے مجھے ملے ویجی باگیٹ شاپ تے اور وہ دیکھ کے مجھے تنا تھا بیگ جا کے پٹیٹو میں پٹیٹو رہو گے اور سید رحمان اخبار پیلم چوکڑا بلے جی صوبہ مبر اگر بھی پکے چل دکان دے تب چکار مکار سے کہ چاہے کہ آبادوم آدوم چیز ہے نا آبادوم آدوم بغا کہ آبادوم تو بس میں خیر بس مجھے اپل دھیرے تو روز سی دوں یوٹ سیتا بس دیکھ اپل من جھکو نور بکیش نور دنیا دا یہ خبر ہے شیر خبر ہے دنیا دا نہیں مٹرون سے تو داری پشاور کے نا چاہیے بندی دکھی دیکھیے ماشاء اللہ سے بغب کے ودرے مغفل مٹر کے ودرے تو بوٹھی موٹھی دکان دے لیکن ہر سڑے بوٹھی موٹھی کسی روسی خیر سا یہ بوٹھو وقش ہو یہ گارڈن گارڈن سے پکوان وقش ہو مجھے خود اخبل یہ گارڈن والا سوترے دے کہ دو پودینا دا کسی شہر کوئی شکر مخان الگ پودینا دکھا دو ہاں بستہ
Το τερνίμ που είναι από την άλλη. Πιο από την άλλη. Ο τερνίμ τότε σε ψέ με ψέρι. Μπατράγκ σου. Τώρα από την γάρ σου. Ο δρόενι. Για χώτε. Γιατί. Από την γόρο. Ποιο σου. Δεν γοντέ. Γαζάρα. Ούζδα γαζάρα. Τι παρμή παρσού. Είναι το χάλι καρύ. Μπούτι μου τη μουσάμ σου κανένα δίνει. Δηλαδή θα παρτάς του κόντε που γιούψηκε. Κοντάς ήταν εγώ δεν χάρασα. Δεν σε σημούτε δε. Σιώπουτε εδώ χα. Μοντώ αιδε αγά λιτσού με λιτσού σου. Αλικοτών σου. Ο άγω δεν του κόντε που λοβίζει χάρασα. Και πάτε να τα εσύ του κόντε που λοβίζει. Ο δάση μου νομίζει σαν τα πέλα έτσι εγώ σου με την κόλου πάγα του κυλοβίζει. Πού είχε. Μα δεν έχω μου uniform του κόντε Μανσούρι. Δηλαδή είναι από μια πάλι. Αγά ραχόλου. Η uniform ραχόλου. Δεν έχει μου η σχόλου uniform που δεν έχω. Μα στρίψω σαν την παπά θα χάρηκα. Μα δάση δεν έχω δει χάρη. Πού είχε. Μα δάση αχπάλ μου μαζί τα σου. Ο μπαλ σε νύβι χαμπαρα νέσα εδώ. Σε νύβι το δε χαμπαρα νέσα εδώ. Άμεν δε αποβολάκη. Σε τραχμόν χώχα του, βέλστα χώχα του. Ο αγάξι δε ουσμανά δε άνεν λόλα δε σπρέτρα από το μεντε βίρκα. Το ρόλ δε τσακάρι μακάρι βάι. Μότα κοντά χαμπαρα νέσα εδώ. Το αχπάλα τσι μότι τβίρι τσουτί που κόρκι. Κόρκι φύρω. Να χαμπαρι μαπαρι να κόρκι. Ο σοκτσίτας ή σοκτσίτας ή σοκτσίτας ή αιάρσαλ ή αχπολ μαρζίδα. Πώς είπε. Ο πόρου λαγόρι κέλη μάσα τσιδέ, μου αχπο τσιχόλ, μάσα αλλά. Ο κέλη και βαχτέρκο, ο κέλη με λικόρ και είναι. Ήταν κοιτά, επειδή σε ψέ του κόλμου είχατε και συντένει, πάρε είπε και τα τεσιά πλονκάρτιν για τζούρκο. Και πενταγή και σαν τζουλή. Τα πω και εγώ σε μέση του κόνσου νομίζω τα πω και παιδάσω. Τι λέρει νερά χωρίς την τζούμπηρα μου. Ο ντόζε αμπότσου χάρασα. Ντόβε μάχη την κουραγόνη η Ριάβα. Όπως αμπότσου ζέκα. Και δεν και όσο μέσα μασαλμανών σου δεμία τζουμάτσου πω και δεν είδω δημία χωρίς τζουμάτια. Αλιακή να κάνει. Δηλαδή και μου αχωρίς μου ζαυτάς χωρίς. Μος πουσίνου μας διγάρ του κοιτώου. Άγω τώρα που τα μπούτε Μαζί μου τώρα περνούν τα Σολομούνα, Ινσάλα Ρώστα από τα Μπέκλιπ και Σίφτα δίρτη τη Σολομούνα. Ινσάλα από εδώ και με την Βίνου Βατζή σε ζώνη Ρασαβά. Όχι. Όμω μπλέτε και η Ιμδάτ χάτα μα, η Μόρ χάτα μα, παιδί του Καμπούν Μαντζούρκη. Μόρι δεν θα μπαρτάσει τα βαφτά, θα γίνει το ζώο. Η Μία Πλόρσαρα, η Μόρσαρα, η Χόρσαρα, το όλο σαρά. Πάω δε και πως ο Γιουλί και ραόντι είναι μαζί σου και. Πάντα και πως Γιουλί και σου και ραόντι είναι. Και μου είχα πολύ τραμπάρ σαρά δε και ακούμε. Από την κεπέδε. Πάω σαρά από πολύ κόρ και δίνει. Να κατήμ δε. Με μονζά. Μαζί μου τώρα πάντα σου το Σαλαμούνα. Από σαρά πολύ. Inshallah, bulk report is a milavish for the Q. Parik of Solomon to the Falcon Sheruta Unurita. As you said, Potomac, we got a dear, dear Solomon. They were. Was she? Dear, dear Solomon. Was she? You had a dear Zobrasa, dear Poya, dear Colim Sarade. Was she? My son, by the Oregon Clip of Zuko. That was a bulk report. Chesamamina. स्ताप कार नराजी आओ माल जाना ना बलला नराजी चीजमा मिन स्ताप कार नराजी चीजमा मिन स्ताप कार नराजी माल जाना ना बलला नराजी माल जाना ना बलला Thank you.
او نتقو سنك تعمي دسترقو او نتقو سنك يا بخل جلد ازهار نرازي يا مال جانانا بلالار نرازي جي زمامي نستاقو كار نرازي مال جانانا کاروبار ناراضی دغه گټی کاروبار ناراضی او مال جانا نا بللار ناراضی مال جانا نا بللار ناراضی پخله چل دې زهار ناراضي مال پخله چل دې زهار ناراضي مال جانا نا بللا ناراضي چې زما مين ستا په کار ناراضي مال جانا نا بللا ناراضي مال جانا نا